بسؤال أهل الذكر والإيمان يرقى لمرتبة اليقين جناني. علم وفقه منهج وعقيدة نسقى بها من منبع القرآن. السلام علیکم و رحمة الله و برکاته. پرسیارە بە بۆ مامۆستا ئەوە بەش بەر ئینێتە ڕۆژیە کا ئینێتە ڕۆژیە دەستپێکە ڕەمەزانێ بینم بۆ خراکێ یان ژی هەر شەف ئینێتە خو بینیم. وعليكم السلام ورحمة الله وبركاته. نسبەتی پرسیارەتە کە ئەم کەنگی ئەنیەتێ بینین بۆ ڕۆژی گرتنێ ئان ئایا کە درستە هەر دەستپێکە ڕەمەزانێ ئەم ئەنیەتە ڕەمەزانێ هەمیە بینین و ڕۆژیە ما درستە في شکلی هەنێ ئان نه. ئەم دەبێژین بسم الله الرحمن الرحیم و به نستعین. هەندێکە ئینانا ئەنیەتەیە بۆ ڕۆژی ئێکش شەرتێت ڕۆژیەیە، یعنی بێ ئەنیەت ڕۆژی نایە درستە. دەبێتن شەوە بەری هەنگی تە ئەنیەت ئینا بیتن. وەکی پێغەمبەری گوتی عليه الصلاة والسلام من لم يجمع الصيام قبل الفجر فلا صيام له. ئەو کەسێ بەری سپێدێ ئەنیەتە ڕۆژیە نەئینیتن ڕۆژی ئەوی نایە درستە. بەری سپێدێ بێتە ئەنیەت ئینا بیتن. و ئەنیەت ژی جهێوێ دلە. نه هەوجەت بدەوی بێژی من ئەنیەتە صباحی پرۆژی بم ئان فلان نه. یا مهم هات بیتە سەر دلێتە کو تو دێ صباحی پرۆژی بی خلاص ئەوە ئەنیەتە. یان ژی تە کارێکی وەسا کرد بیتن کو ببیتە دلیل تو دێ صباحی پرۆژی بی ئەو ژیت بیتە ئەنیەت. بۆ نمونە تو سپێدێ بەری سپێدێ ڕاب بیە پاشیوێ، وەختێ تو ڕاب بیە پاشیوێ ئەوە ئەنیەتە. ئەگەر نە تو پاشیوێ بۆ چێت خۆی معناوێتە البەرە تۆ پرۆژی بی. ئیذن ئەوە ئەنیەتە. ئەنیەت دلێتە دا ئامادە بیت کو تو دێ صباحی پرۆژی بی. ئەما نسبەتی کانیل دەستپێکی ڕۆژ ئەنیەتە ڕەمەزانی خڕێ ئەز بینم ئەوە درستە ئان نه؟ وەکی پرسیارش لجنە دائیمە هاتێ کردن. جواب ئەوان سەر ببێ چەندێ ئەوە بوو بەلێ درستە. ئینسان هەر دەستپێکە هەیڤە ڕەمەزانێ ئەنیەتە هەیڤێ هەمیە بینتن. یعنی بۆ نمونە هێشتا ڕەمەزانێ دەست پێ کرد و بێشتن من ئەنیەتە ئەف هەیڤە هەمیە پرۆژی بم. دلێ خوددا ئەنیەتەوە یە ئامادەیە یە حاضرە ئەز دێ vê ڕەمەزانێ هەمی ڕۆژە گرم هەنگی ڕۆژیە ویا درستە. ولا هەندە علەما vê قەولی نابێژن ژی نابێژن ئێوێتن هەمی شەڤە تو بینی جدا دلێ تەدا یا حاضر بیت کو تو دێ ڕۆژی بی. بەس گوتنا دی درسترە کو درستە تو هەر دەست پێکە ڕەمەزانێ ئەنیەتە هەمیە ژی بینی. مادەم ئەنیەتە هەیە خلاص ڕۆژیە تا درستە. وەکی ابن القطان رحمه الله گوتی وأجمع أهل العلم على أنه من نوى الصيام كل ليلة من ليالي شهر رمضان وصام أن صومه تام. ئەوە ئەگەر تو هەر شەف بینی ئیجماع هەیکو درستە. ئەگەر هەر شەف تو بینی و ڕۆژیە بگیری دیفێنێتە درستە. و ئەگەر هاتو تو دەستپێکی بۆ هەمی ڕۆژەژی بینی یا درستە. بۆچی؟ ئەگەر گوتنە دوێ ئەم وەرگرین دێ ئەسلەمتر بی. چونکی مەثەلەن کەسێکی هەی چیتە کاری چی شۆڵێتیە تۆ بەردەوامیە شۆڵە و تواسیەتەن هاتەوە بەری مەغرب الهیڤیا فتارێ نیو ساعتە کامای سەر خودانە و تخەوچ اش بەر واستیانێ هەنگی ڕات بیتەوە بانگی سپێدێدا بانگی سپێدێدا شنیش خەو ڕات بیتەوە. ئێ باشە ئەвە ئەف کەسێ هەنێ سوێدی یە هشیار نەبیە کە ئەنیەتێ بینتن. ئەвە ڕۆژەکانی دەست پێ کرد ئەف ڕۆژانی ئەنیەتەوە چ ئەنیەت نەبووینە ڕۆژیەوە درستە ئان نە؟ بەلێ ئەم دەبێژن ئەگەر دەست پێکێ ئەنیەتە ڕەمەزانێ خڕ ئینا بیتن ئەنیەتەوە تەمامە و نەهەوجە شەوە بەرینگی ئەنیەت ئینا بیتن. کەنگی یا درسته ئەوە حتا کەنگی دا درست بیت حتا هەنگی کو تو ڕۆژیە خۆ تو ڕەمەزانە خۆ قەتع نەکەی تو ڕۆژی گرتنە خۆ قەتع نەکەی. بۆ نمونە کەسێکە دەست پێکە ڕەمەزانێ ئەنیەتی نا ئەвێ ڕەمەزانێ ئەس هەمیە دەگرم ئەنیەتەوەی ئەвەیە بەس بینە 10 ڕۆژ چوو سەفەرەکی سەفەرێش دێ ڕۆژیە خۆی وەختی تا ڕۆژی خار خلاص بوویە مای بێت ئەنیەتە نیکە ئەвە. یعنی بۆ نمونە تا 2 ڕۆژ خارن تو هاتی ئەвە تو دێ ئەنیەتە خانی کە ئەвە مای هەمیە مل بەرە ڕۆژی بم ئاشنی دێ ئەف ئەنیەتە بەردەوام بیت ئەگەر نە ناچێ بیت بێتن تۆ ئەنیەتە نی بکەوە. ئان تو نەساغ بووی تا ڕۆژی خار پشتی کو تو باش بووی دێ گریەوە هێشتا 15 ڕۆژێت مای دەهێت مای دێ ئەنیەتە خۆ دووبارە نیکەوە کو تەلبەرە ئەڤێت مایژی هەمیە بگیری هەنگی درستە تۆ شەوێ پاش ئەنیەتە ژینەینی هەموو تەل دەست پێک ئەنیەت بۆ هەمیە ئینای و ڕۆژیە تا یا تەمامە و ئەف قەولێ هەنێ پتر دڵێ مرۆڤی یê پێ ئارامە. والحمد لله رب العالمين. وبسنة الهادي تنار طريقنا. نور به يستبصر الثقلان فيض الهداية للقلوب وماؤه كالغيث يروي مهجة الظمآن.